لو الحكاية فيها إن فيتو. Tu pries avec les joueurs dans avant les matchs, les entraînements. لا هم بيصلوا كلهم مع بعض. لما بيكونوا في التجمع او قبل التمرين اكيد ان هو بيبقى حريص ان هم بيصلوا مجموعه يعني. ده المعلومه ما كانش عندكم برضه يعني. بيسأل في المنتديات ما حدش كان يعرف فحبينا نوضحها للمشاهدين يعني. طيب بالنسبه هو ما ردش يعني طموحه هو يعني كان بيحلم بايه مع الاهلي ويتمنى يحقق ايه بطولات مع الاهلي الفتره الجايه؟ Bon, quels sont tes objectifs avec Ahli? C'est-à-dire, comme tu es venu, tu comptes, c'est-à-dire, tu comptes gagner quoi avec Ahli, quoi? Le maximum de trophées, être champion le maximum de trophées. يعني أقصى حد من الإنجازات إنه هو بطل الدوري. اقصى حد من الانجازات انه النادي الاهلي على طول بيكسب كل البطولات اللي بيلعب فيها فده طموحه يعني ان هو يكسب اقصى حد من الانجازات مع النادي الاهلي. ليه حاسس ان في منافسه في الدوري المصري؟ يعني انت شايف ان الدوري بتاعنا قوي؟ Est-ce que tu sens qu'il y a une concurrence dans le championnat égyptien? Vraiment, je sens qu'il y a une concurrence. Au début, c'est vrai qu'Ali était un grand club, mais il y avait des équipes qui étaient devant nous. Si on ne se forçait pas pour prendre le maximum de points. أنا هو حاسس إنه في منافسة فعلا. Surtout qu'avec l'histoire de deux poules. خصوصا اللي خلى المنافسة تبقى شديدة إنه في مجموعتين فده اللي مخلي ممكن يعني المنافسة بتبقى قوية خصوصا إنه الأهلي ما كانش في المراكز الأولانية في الفترة. هو ده مش طبيعي يعني هو طبيعي كان الأهلي. Et ça c'est pas normal, c'est-à-dire Ahli toujours été toujours parmi les premiers, mais bon, depuis un moment. Comme eux-mêmes ils disent qu'il y a eu des problèmes tout, peut-être ça peut être dû à ces gens de problèmes. إن هو أنتوا بتقولوا إنه كان في مشاكل فممكن ده ناتج على المشاكل دي لكن أكيد إنه الجاي يبقى أحسن إن شاء الله. في جماهير بتتابعوا في بوركينا وعلى تواصل معاهم. Il y a le public qui te suit au Burkina, qui parle de ton niveau avec Al Ahly. Oui, il y a des gens qui ont des chaînes égyptiennes qui regardent les matchs depuis mon poste. Il y a des gens qui suivent. في ناس كتيرة بتتابعه وفي ناس بتحاول تتابع الماتشات على القنوات المصرية. في صحفيين بيكلموه عشان ياخدوا أخباره لأنه هو طبعا لعيب في المنتخب عشان يعرفوا تطورات موسى يعني. طب استكمالا لنفس السؤال برضه هو بيتابع ازاي بيتكتب عنه في وسائل الإعلام المصرية يعني العربية بيوصلوا ازاي؟ Tu suis comment ce qui s'écrit sur toi dans les journaux en Égypte? Est-ce que tu suis? Est-ce qu'il y a des gens qui te disent ce que les journalistes parlent de toi quoi. Bon, c'est vrai moi je sais pas du c'est vous êtes là c'est vous mon agent donc c'est vous. هنا هو وكيله اللي بيعرفوا بالاخبار عامه ايه اللي بيتقال في الاخبار يعني. برأيه في الصحافه لو الاثنين عنه في شائعات مثلا لقيته في حاجه حصلت؟ Est-ce qu'il y a des informations qui ont été écrites qui ne sont pas arrangées ou bien des gens-dits qui t'ont pas arrangé? Bon, je prends tout du côté positif plus même la critique. chacun a sa. إنه هو بياخد كل حاجة بطريقة إيجابية حتى لو في نقد هو بياخد النقد بطريقة إيجابية عشان يحسن لو النقد ده في مكانه بيحسن من مستواه. المدرب بتاع بوركينا اللي هو البلجيكي أبرز حاجة بيتكلم معاه بيقول إيه مثلا أهم بتاعه؟ Le coach de l'équipe nationale du Burkina Faso, Paul, quand tu parles avec lui, il te parle de quoi? Vous dites quoi? هو عارفه كويس جدا وعارف فريق الأهلي وبيكلموا على الفريق على مستواه يعني بيتكلم معاه حتى الفترة اللي فاتت يعني عشان قبل الدعوة اللي جت للمنتخب كان اتكلم معاه هو على تواصل دائم بيه يعني. في خبر ضايقه في وسائل الاعلام حاجه مثلا حاسس ان هي ما حصلتش او حاجه ما اوفر قوي. Est-ce qu'il y a quelque chose dans les journaux ça a été écrit et puis ça t'a pas arrangé le fait que les journaux écrivent ça de toi?
لا ما فيش. حاولتوا تعملوا له احنا كوكيل بنحاول ان احنا نوصل المعلومه الايجابيه، تمام؟ مش بنوصل له الحاجات السلبيه اللي هو ده فلان قال كذا او فلان. احنا اصلا مش بنحط في بالنا الحاجات دي، يعني بنحاول نوصل لموسى. نعم بتزعلكم انتوا يعني؟ اكيد طبعا، اكيد لو في حاجات ما حصلتش اكيد بتزعلنا طبعا. طب هل هو يعني عارف الموقع هنا فيتو او المتابع؟ اسكو تو كوني فيتو ou bien tu le suis؟ ده عمرو مش سايبه، هو مش Tu connais Vito? Amr, il est chaque jour derrière toi, non? Ah oui. هو عارف وانا الكابتن عمرو بيبقى على طول. هو اخيرا بقى شايف مين هيدخل هيكسب كاس العالم. Tu vois qui va gagner la Coupe du Monde? La Coupe du Monde? Bon, l'Algérie. البرازيل يعني بيأدوا بطريقة كويسة حتى في الماتشات الودية، وهم ممكن هيبقوا يكسبوا ان شاء الله. فكرتوا انتوا تعملوا صفحة مثلا فيسبوك مثلا تنشر فيها الاخبار بتاعته، حاجة رسمية بالنسبة لموسى؟ لا خالص لا. Est-ce qu'on a pensé à faire une page Facebook pour mettre des choses te concernant؟ تبقى مثلا خاصة بأخبار موسى تنزل؟ لا احنا ما فكرناش خالص وما عملناش الكلام ده، وحتى الصفحات الموجودة على الفيسبوك باسم موسى ملوش علاقة خالص بيها. في كتير لكن هو ملوش علاقة ممكن في الفترة الجاية يبقى ويب سايت مش فيسبوك. ويب سايت يبقى خاص بأخبار أخبار موسى بس ايه هو الحاجة اللي هو حابب يقولها يعني؟ Quelle est la dernière chose que tu as envie de dire, ou bien une lettre ou bien un mot que tu veux dire au public, à tes supporters? C'est de leur dire que non, bon, c'est vrai que je suis dans un club c'est un club qui est toujours devant. إن هو عارف كويس جدا إن هو في النادي الأهلي، وإن النادي الأهلي على طول في المراكز الأولى. وإن هو عارف كويس جدا إن هو هنا علشان يؤدي ويبقى إضافة كويسة للنادي الأهلي. فهو هيبقى حريص جدا في الفترة اللي جاية وفي أي ماتش بيأديه إن هو يبقى مستواه كويس جدا، وهو يشكر الجمهور. Je remercie le public. إن هو بيشكر الجمهور جدا على متابعته وعلى تشجيعهم ليه. ده مش بيحملوا مسؤولية؟ Est-ce que ça te donne pas une responsabilité, le fait qu'il y a le public qui te met un peu la pression et qui te suit? Oui, je pense que moi aussi ça me donne encore le plus le fait l'envie, le courage d'aller. بالعكس ده بيديه حماس زائد ان هو يؤدي يعني بطريقه احسن من كده يعني. Ça me donne encore le courage de toujours faire plaisir à ce public. وبيأدي بطريقه ان هي تعجب الجماهير ويخلي الجماهير تبقى مبسوطه ان هي شايفه ان هي متابعه ماتش كره قدم. وان هو ده عليه ان هو موسى ان هو ما يبقاش خيبة أمل للجمهور. ما جاتلوش عروض خالص خلال بعد تألقه في النادي الأهلي؟ مفيش حد اتكلم مثلا؟ Est-ce que tu as eu des offres? Ça on préfère ne pas parler. دي حاجات خاصة يعني مش تمام. هو شرفنا النهارده واحنا سعداء ان هو موجود معانا. اوكي ميرسي بوكو دافوار اكسبتي لانفيتاسيون. كل الاهلي الكبار كانوا موجودين هنا في مكانك، وانت واحد منهم. والجمعه احمد فتحي، حسام عاشور. شفت انت الصور؟ Il te remercie vraiment. Il y a beaucoup de joueurs de Ahly qui sont passés aussi. Ils sont très contents d'avoir accepté l'invitation. ده شرف لي ان هو يبقى معاكم النهارده.